هيا لف عطبيبة دیکھ مین آ چڑھیو تا اپنا آڑے زرد رنگ کیوں ہے چل نیرد حال زائر ہوئے ہو رے دل تے بوت رے میرو ایتے پن چھے اندر رو جیسا مند رو لنگ کیوں ہے شمس دین نہیں لگتی بخن آڑے شمس دین نہیں لگتی بھوک ناڑے ہویو سکو جوت کا رنگ کیوں ہے تمنا کدے سار سونی تھارو شہر مدینو رے یاد مینا یاد رے گو باغو باغ سونو جنت بکی کی سب تیتا تے گمد سبز وی کدے وہ پھول تو نہیں یاد رہے وہ شان ارشاد مینا شمس دین وہ واس تو من آقا کر اپنے کول آباد مینا تیسی ثابت یقین ہے لال ہوں بھی تمنا مرسلا لو لاک لما اچو شان تھارو تڑا تور گو بو چمکار سمجھو تڑا دیکھ گے خوش ہوئے ہو تھاری خاطر ہوں سب سے سار سمجھوں شمس دین خدا کی قسم مینا تڑا دین ایمان کر بار سمجھو تے پی پونچھ پھر دوس آج کھان آوے سجن الوداع کہے
چل ریو پی پونچ پھر دوس آج کھان آوے سجن آلری داکھے چل ریو ریو نہیں جانی گئو مار کانی رو رو را پے آرا غامل ریو اے اللہ دسینا سجنا چلتا نا پیچھے دیکھ تو نیروں چل شمس دین نہیں لے گئے نال سونو شمس دین نہیں لے گئے نال سونو جاتی وار